السلام علیکم، سنگتاں کوڑے لکھے سلام دینا، سرگپ ءَ دعا کنگا، ناڑی گلاب شوگے کنگے، یاسین منظور ءَ گوری ہیں، علاقہ کرن بزدار ءَ محفل بیگے، سن 2023 ءِ سال ءِ سری مہینہ، 13 تاریخ ءَ روشا محفل بیگے، کال دے سیر دعوت ءَ محفل کنگا، سنگتانی فرمائش، سری سلیم ءِ فرمائش، باز آباد، یکے سری گل نواز ءِ فرمائش، قیام ءَ بشک ءِ فرمائش، اسپیشل باز آباد، یکے ہمیں طرف رحیم لیگاری ءِ فرمائش، باز آباد۔ پیر خواہ سری جمعہ طرف فرمائش ہے کہ محمد دوستانی فرمائش ہے، باز آباد۔ استاد عظیم نوتانی فرمائش ہے، باز آباد، اللہ سب خوش۔ شیر فرمائش ہے، تو بھیا کہ لطیف فرمائش ہے، باز آباد۔ رمضان لنڈے فرمائش ہے، اللہ سب خوش۔ یکے نواب خان گوش ایڈ میں فرمائش۔ گل شیر حال کی فرمائش۔